كرول معناها غني عن التعريف، جاء من مصر مثلا الزمالك، في الافريك دو سود مثلا ليكيب ناسيونال معناها اولمبيك نتاع مصر، دونك في تونس اظهر كفاءته. Pour tout le monde, pour qui travaille dur avec nous, pour le club, pour le président, pour le technical staff, medical staff. Bien sûr, c'est bien, c'est mérité. كرول باش نحكي على الانسان قبل ما نحكي على الفني. كرول انسان متواضع برشا، انسان يمن باللا نوسيون دو ستاف، يشرك الناس اللي معاه، ياخذ افكارهم، لكن الديسيجن ترجع له هو ديما اولا واخيرا. J'arrive ici, nous, deuxième place, bien sûr, nous fait bien, commence difficile contre Marsa. Bah, bien sûr, après nous apprendre le style meilleur. Bien sûr, c'est Haute-Vie qui nous gagne le titre. Et bien sûr, pour gagner le titre, le derrière match, c'est toujours plus difficile. انا معناها سعيد جدا باش نخدم مع انسان كيما كرول، وان شاء الله معناها الاكسبيرونس هذه تتواصل. بدلت حاجه من اللي جاي كرول، سورتو بالنسبه لك انت معناتها البلاصه مش هي بيد اللي كنت كور فيها. يظل لي واحد جا للترجي اتاكون، لقيت روحي ديمي غوش، يظل لي انا وليت نحس روحي مرتاح اكثر في البوست هذايا اكثر من اللي كنت اتاكون. الحمد لله ما انا حتى كيما ماركيش نعاون صحابي باللي باس ديسيزيف.